waxaanay soo gaartay gabar riyada adigoo timaha xiiran kuriyoonaysu maxaa waay sheekh بسم الله والصلاة والسلام على رسول الله رياضة ندتك وحي أركان رياضة ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي السلام عليكم ورحمة الله وبركاته أحبتي في الله كسود هذا شيخ ريمي جنرال كسود هذا برنامج كيني ها محات كوريوتي برنامج كيني دي آت كهشان فضلا سبسكرايب لها كمريل كنافورتا سي آت أونقطان دوتك أوغو هوريو هلا برنامج يد أنسو قلينا هدي آت كهشان فضلا محادين كعود سنينا إن آت لايكتا سيدي روب قاد نوويشان بإذن الله الكريم هذا برنامج كأيان جودها وقلينا سؤالك وبعدنا وحي تهاي سيدتنا بحين يسوع قرت جبر السلام عليكم شيخ ريمي وحن كريوضي أفر دور لما تيجوري الحديث بسم الله والصلاة والسلام على رسول الله حنون أياجرو إن شاء الله بإذن الله الكريم إلهي كم جنقل والله سبحانه وتعالى أعلم سؤالك وبعدنا وحي تهاي سيدتنا حين يسوق أرتويل السلام عليكم شيخ جزاك الله خير وحضر مركوريوضي أنا هناك أجنبي جماعة لصمينا حاصلة أيان أهي إفسر شيخو الله كباركيو بسم الله والصلاة والسلام على رسول الله رياضة سي وحانكو ديهكرا على مذيه وحد وضطا جن العاشق سيدا استراد ديدا جن العاشق دوذيسا أما وحيابها اللوغ هرتغانا وانسوق ليني dib u raac insha Allah quraanka ii sheeg adiga akhriso habeenki xirsi xiro intaadan seexanin in wees qabkana badi wallahu subhanahu wa ta'ala a'lam su'aasha sadaxadna waxay tahay waxaanay soo gaartay wiil anoo jaranjar bir ah koraayo wax dib aan kuma qabin maxay tahay bismillaahi wa salaatu wa salaam ala rasuulillaah riyadaas aad bay u wanaagsan tahay waa hormar iyo bashbash iyo baraara aad gaari doontid si sahal ahna aad ku gaari doontid weeyaan waxaad heli doontaa hanti dhaxallay ahaataa meelaan wax ka filaynin leh wax ka heshaa waxaad heli doontaa hanti ama adduunyo si sahal ah ayaadna ku heli doontaa wallahu subxaanahu watacaala aclam su-aasha afraadna waxay tahay sidatan maasha allah sheekhow aniga gabar ayaan ahay oo weli guursan balse waxaan ku riyooday anoo uur leh oo foolanaayo oo kadibna dhalila bismillaahi wasalaatu wasalaam calaa rasuulillaah caqabado ayaa jiraan way fiican tahay qofta markay aragto uur iyadoo leh hadday is aragto way fiican tahay haddii ay is aragto iyadoo dhalaysana way kasii fiican tahay laakiin dhalid la-aantaasi sida oo caadiga ah ay u xun tahay ayayna u xun tahay imtixaanaad yar ayaa jiraan caqabad yar ayaa jiraan ilaahay ha ka hor istaago in badan ilaahay bari ducada badi wallaahu subxaanahu watacaala aclam su-aashanaadna waxay tahay sidatan waxaanay soo gaartay gabar jasaaka allahu khayr waxaan ku riyooday cunto aanoo cunaayo dhowr mar iisoo fasir jasaaka allahu khayr sheekuna bismillaahi wasalaatu wasalaam calaa rasuulillaah riyada cuntada la cunaayo aad bay u wanaagsan tahay irsaaq waaye inkastoo aadan noo soo kala sheegin nooca ay tahay wallaahu subxaanahu watacaala aclam su-aasha lixaadna waxay tahay sidatan waxaanay soo gaartay gabar assalaamu calaykum sheekh waxaan ku riyooday madaxayga meesha sujuudda oo i duleesho ii fisir sheekh mahadsanid subxaana allah bismillaahi wasalaatu wasalaam calaa rasuulillaah qofta riyadan aragtay wixii xun ilaaha ka xijaabo wixiisan ilaaha kusoo waafajiyo haddii shanta salaadood adiga aadan ku fiicneyn isgaar ayaan ku leeyahay imtixaan yar ayaa jiro oo magaranaysay aad iyo aad halis u ah sidaas daraaddeeda riyadan oo kale cidna hala wadaagin laakiin ilaahay ka magangal sharteeda kheyrkeedana ilaahay warso wallaahu subxaanahu watacaala aclam su-aasha toddobaadna waxay tahay sidatan assalaamu calaykum sheekh waxaan ahay gabar oo weli guursan waxaan ku riyooday anoo cunaayo hilib aad u macaan oo hilib ari sheekh allah ku barakeeyo bismillaahi wasalaatu wasalaam calaa rasuulillaah
رزقي واي رزقي قاسي قورو نقون كرا أولادو نقون كرا إن الدنيا نقون كرا وحكس أيو نقون كرا آد بيقوة ناكسان تهي والله سبحانه وتعالى أعلم سؤال شدي ذاتنا وحي تهي سيدة السلام عليكم شيخ ريمي وحان كوريو دي هويو دي ماتي دور سانا كهور إله ونحريستو أيضو انتو إسي نيسو وحان أهي كبر لقابو بسم الله والصلاة والسلام على رسول الله ويذا هدي مرهر كوغدن بيسينا دوح أبحي صف وح أبحي وندعي والله سبحانه وتعالى أعلم سؤال اشتغالاتنا وحي تهي سيدة وحينا يسو قارت قبر السلام عليكم شيخ وحن كوريوضي ماما عن أقانين أو ويل أيذا لشي أسكار كدليسو يسو فسر شيخ الله كبركيو بسم الله والصلاة والسلام على رسول الله ويذا سيقفكاس أذي أبان قرنينين وأذي النفط هذا إن مقدير أياجرو إن دبا ربان إني كلبات جريان إله كاقبته والله سبحانه وتعالى أعلم سؤال طبناتنا وحي تهي سيدة شيخ سؤال شيدا وحي وحواي هو يدي أيا يقول يريوتي ذهب بدن أو قبو جبر أيان أهاي محاوي رياضاس جزاك الله خير شيخنا بسم الله والصلاة والسلام على رسول الله رياضاس إن شاء الله خير أيان مقرنس هاي أنكو فسرينا ذهب كان كاستور هذه اللي في عن يهي هدي بو وحن أن أن كنت أقولين إن شاء الله هدي هو يذا ذي قبل بدن أي دشي أولاد قبل بدن أيو كسين عيا هدي ويلش أي بدن يهنا ويلش أي أكو بدن عيو والله سبحانه وتعالى أعلم سؤاشا كوي تمرضنا وحي تهاي سيدة وحين يسوع قرت جبر السلام عليكم شيخ أنا جو حان كريوضي أنا أردن تي أو قبريجا ماركي ليجي أنا سو استاجي أنا رهايو أنا كليجي مشان مليجا تجايو إيسو فسر شيخ بسم الله والصلاة والسلام على رسول الله قف كستمر كودن تو كليجي سا أيا لجلنا يا قبريجا وح أوه لي كليه وعمل كيسا عمل كاجا حماضو حسماضو سداس درات ده عمل كاجا إنات أديجا سيها جاجيستو aya magarana say lagu ishaaraaya si hadhow aadan u cidloonin su'aalihi lagu weydiyo la adrisi aadan u dhihin sidaas daraadeeda amalkaaga wanaaji ayaa lagu leeyahay hadii xogo shux yar ay jiraana ilaahi uga toobadkeen wallahu subhana wa ta'ala aalam su'aash labi tumaadna waxay tahay sidatan sheekh waxaan kuriyooday mar walba nin madow oo ifiirinaayo ama ibuursanaayo aan ka baqaayo بسم الله والصلاة والسلام على رسول الله ريوينكا وحاويان إشا هذه دمر أديقة آتهاي عيوم الناس أيا كدبجرو هذه ويل أديقة آتهاي نسلا صوكا لعيوم الناس أيا كدبجرو وحين كسعت هذه قبر آتهاي ويل أي كسعتا هذه ويل أديقة آتهاي قبر أي كسعتا سداس دراد ديذا أذكر الصباح والمساء بتصو والله سبحانه وتعالى أعلم سؤال سداح تبنادنا وحي تهاي سيدة السلام عليكم شيخ waxaan kuriyooday hooyadii oo dhimatay mar hore oo idhihiisu lacagtan igu geey maama ay saaxiib ahaan jireen bismillaahi wassalaatu wassalaamu ala rasuulillaah hooyada qaraabadeeda iyo asxaabteeda xiriiri hooyada asxaabteeda ayaan xiriirinaynin waa magaranaysaa ishaaro ku timid waaye in adiga qaraabo goys aadan noqonin qaraabadaada xiriiri khaasatan hooyada asxaabteeda wallaahu subhaanahu wa ta'aala a'laam su'aasha afartanaadna waxay tahay sidatan وحين يسوق قرت جبر السلام عليكم شيخ وحن كريودي أنا جو مساجد كدكانايو لكن ماشي عن كدكانايو أي تهاي عريري كرسي سجود لي لجايو عن كدكانايو إيسو فسر بسم الله والصلاة والسلام على رسول الله إله وحليه واستعينوا بالصبر والصلاة عريري قهد أدي أدري ميسيت إيو ضيق صدري أدري ميسيت إيو مروك بدن أدري ميسيت صلاة إيو صبر كبتسو صلاة إيو صبر كاقا أيام قراني سايو كوكوير والله سبحانه وتعالى أعلم سؤال شاشان يتبنادنا وحي تهي سيدة وحين يسوق قرتويل السلام عليكم وحن كوريوضي أنيقو شيخ كميد شيخ علمات صومالي ذا عانو قينايو ميل كدبنا همبادي او صوري باي عبايو فضلا إيسو جواب بسم الله والصلاة والسلام على رسول الله خليدا سواري ونكسن لابون بين نغوني أديقا أيا قف أهل العلمي نقون دونا أما ما قرأنا ساي أولاد وحدة لدون تا أهل العلمي أما با شي خاصي عانها أدو قيسي هم بدي أو صور ريبين أد أديق عبتي دبي عدي سيدقن كيسا أما با علمي أو حمبارسنا إن لم يتقه عمل
أيوه لا يا ويوناكس انتهي والله سبحانه وتعالى عالم سؤاش اللي احتمالنا وحي انتهي سيدتنا وحان كوريو دي أنيقو مدحيق دخايو أو وسق بادان إيقا صوبحيسو بسم الله والصلاة والسلام على رسول الله رياضاني غيوينك وناكس انتهي كم انتهي كو نور وجي أي يلان كرتا وجي كواد وحواي إن شاء الله بإذن الله الكريم دنوب أذيق أدقى شيء إلهي دمدف أدوي ديسي أيا إلهي أوكا هو بنايا أما بأوكا لقي مركوه لبشارة ولي مدى اللباتنا أما وجيك اللبات وحو نقوم كرا دايما لغو قول لها إن أو إلهي أوكا قد دونو أدي واناكسان تهاي تنت أولا لقاي لغو ريوضة وارين واناكسان والله سبحانه وتعالى أعلم سؤاشة تضبط برادنا وحي تهاي سيدتا السلام عليكم شيخ وحان كوريوضي أنيق إيو ولاشي ولاشي إيقا وين مر والبا إزدقالينو وان ديلا شيخ إيسا فسر بسم الله والصلاة والسلام على رسول الله رياضان اللبا وجه أي نقوم كرتا وجه كواد وحويان داد سوكي اندرايو إن إيجران وقرابة أه لحذينا مصيبي إيا بلايك لحتاج ربو ديتان تاس إهينا أديق أيا قرابة قويس أه وحال وليه هاي ولاش هذا هير وحاد قاري الدونتا أت سليسان سداس دراد ديدا انت ذن هيركاس ايضا قارين قرابة حريري سواناجية وذاقو ولا لأسجعل نقضة والله سبحانه وتعالى أعلم سؤاشا سديد يطمناتنا وحيطة هاي سيدتا وحين يسو قارد قبر شيخ الله كحفظ الله كحفظيو وحان كويدين لها وحان كوريوضي قريقين قداشيس لين معانك بحيسو وعن عنايو أنيق إيو هو يدي إيو لبا ولا إلى دلتي إلى عنايان شيخ أديكو ما سن إيسو جباب بسم الله والصلاة والسلام على رسول الله رياض اللي أنت لبا قاب أي نقونيسا قاب كوات وحواي إن حنون أوجرو هدي أتسكو أكتهين وكا هدي أتسكو أجينا إن حنون أوجرو مثل بعض نوحي نقون كرتا إن شاء الله هدي أدلو قابين وحد قرسان دونتا قف وناكسن dadkan wax u taraayo qaraabadaada ehelkaan wax u taraayo wax tar leh ayaad guursan doonta marka taas dambe leh ayaan xooga saareyna oo ah mustaqbal hadii aadan guursanin qof waxaad ku guursan doono dadka anfaca adigana ku anfaco wallahu subhanahu wa ta'ala a'lam su'aasha sagal tumradna waxay tahay qabkan waxaanay soo gaartay gabar riyada adigoo timaha xiiran kuriyoonaysu maxaa way sheekh بسم الله والصلاة والسلام على رسول الله رياضة ندتك وحي وأركان ريح إن أي تهي لكن ستنت لحيرا يؤوي وناكسن تهي دين توحي كسو أرورتي الله سبحانه وتعالى وحوليه لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين أجدا qofba qofka kale ka tingaaban yahay ama ka dhukuran yahay waa ka culays yar yahay qofka tintiisa xiran arka rag iyo dumar waxay rabaan ha ahaadaane haduu deemaysna deyntii ilaahay waa ka gudayaa haddii qof uu ku jiray ilaahay amni ama amaan ayuu uga bedelayaa haddii uu cudur hayay ilaahay caafimaad ayuu iyo shifa ayuu uga bedelayaa haddii xusni iyo murug ay haysana ilaahay farxad iyo reynreyn ayuu uga bedelayaa هدي مشاكلات اي هايين ساس او كالي الله سبحانه وتعالى سعادة يو الليبان ايو اوغا بدلايا ورياد اوغا ناكسان داتك بدنا انا اركين لكن دات اف ايا اركان رياد تنتحيراني اد بي اوغا ناكسان تهي كو بشاريسو والله سبحانه وتعالى اعلم سؤاش الله واتنادنا وحي تهي سيدتان بحين ايسو قارتي قبر السلام عليكم وحا ايفي سرتا ابي او دنتي او اي مت خلاص بس بسم الله والصلاة والسلام على رسول الله رياضاني هاف واي أباها وود انت وكو إماذي هذا الكو كنا هاي إنا شكتت واي يقابو وقولنا هدي قاب في عن وقولنا فإلا الحمد أباها أهل الجنة يعني رجعنا إنو يهي هدي قاب كي سؤو حما صدقه بحي وهدي أو كو عنانتنا وحيابا حون آيات سمينيسا وحيابا سحون آيات سمينيسي كجوكسو ودقنين قفك نول لوسو درايو oo yaani waa fariin qofka nool loo soo diraayo ama ma garanaysaa isaga ayaa wax uu ku sugan ama qofka dhintay ayaa wax uu ku sugan marka aabahaaga nooma soo faahfaahinin intaas ayaan ku gaabsanayna
والله سبحانه وتعالى أعلم. سؤال لباتن إيا كوبادنا وحي تهي سدتن. السلام عليكم شيخ ريمي، وحان كوريوذي أنو كترتماي قرآنك كنو قوليست ترتنكي إيه محي نخن. بسم الله والصلاة والسلام على رسول الله. رياض قرآنك لقو ترتماهي بقول كيبا بقول ويوناك سنتهي امتحانك الدنيو وكقود بدونتا متك آخرنا وكقوليسان دونتا والله سبحانه وتعالى أعلم. سؤاشا لابا إيو لاباتناتنا وحي تهي سدتن. وحين يسو قارت كبر. السلام عليكم، markii hore waxaan kuriyoon jiray anigoo timo dhuunteeda kasoo jiidayo. Hadda waxay isku bedeshay timihii oo aan ilkahayga ku maran oo aan iska furfurayo. Bismillaahi wassalaatu wassalaamu ala rasuuliillaah. Walaashaydi xasad ayaa ku hayo, qaraabada xaggeeda ayaana ka hayo. Rag miyaa mis dumar waay? Gabar waay. Qaraabada xaggeeda ayaana ka hayo. Ulajeedkaygana maaha inaan kugu dirayo qaraabada. Tinta ma fiicno. Tinta waa magaranaysaa waxyaabaha lagu sixiro amaba lagu dhibaato geliyo amaba lagu falo ayay ka mid tahay. Ilkahana qaraabada ayaa lagu fasiraa biidnillaahi alkariim. Maadaama tin dheer ilkahaaga ay ku marmaran yihiin aad ku riyootay amaba ku duuduuban tahay, xasad badan ayaa ku hay qaraabada xaggiisana ah. Ilaahay ha kaa qabto in badan is-cilaaji. Wallaahu subxaana watacaala aclam. Su'aasha 23aadna waxay tahay sidatan. وحين يسوق قرت جبر رياضي وات كتكتي غير الله كسيو بل دور كان يجسو جباب قربان دمع سنة وان استقارة استي وحن كريوذي أنو قري بار بدن ليجو قلبي و الله بدوك تعالو. بسم الله والصلاة والسلام على رسول الله. هذه استقارة استي رياضس هذه أت أركتي إلهي صبر إيمان على سوق يمكن الله كاسي يقول كاسي كوما في عنا سكجهر. والله سبحانه وتعالى أعلم. سؤال أفري لباتناتنا وحي تهاي سدتان. وحين يسوق قرطويل شيخ ريمي واحد إيه في سرتا جاري عد أو خروح بدن عد لهن عن جرنين وأكتي ذيالو محين نخن. بسم الله والصلاة والسلام على رسول الله. رجال سوي وناكسن تهاي جبر خروح بدن أو وناكسن أيا إن شاء الله جورسن دونتا. إن والله سبحانه وتعالى أعلم. سؤاشا شن إيا لباتنادنا وحيتهاي. السلام عليكم شيخ، غير الله كسيو وحان كوريوضي نينكيغا أو ويل كيسا سيحون وقراع عايو إيغسو جواب. بسم الله والصلاة والسلام على رسول الله. رياضاني قراع استاء مفيعنو قف كاسي وقف حنونسن ومقراني ساي وحلو سمينو يو التفريق guriga mashaakil ayaa ku soo socdo. Ilaahay hanaga xijaabo. Wax kana waa iska taawiil labna way noqon karaan mashaakilaadkaasi soo socda inuu ilaahay uu inaga xijaabo. Ilaahay aan ka magangalno. Yacni magaranaysaa waa laga fiican yahay hadduu alla yidhaahdo ilmihii iyo reerkii iyo aabihii isku buuqsan iskaraacayaan waa laga fiican yahay insha allah biidnillaahi alkariim. Ma wanaagsana gurigaasi suuratul baqara ha lagu akhriyo si guri degan oo xasilan uu u noqdo insha allah biidnillaahi الكريم. والله سبحانه وتعالى أعلم. أنت سعيدك سوى قبل قبينا يا وحن هلي نفش دام بيك هذين وحن هجاجي جر الله نقصيو. السلام عليكم ورحمة الله وبركاته.